الله الرحمٰن الرحيم توڪلت علي الله مٿي الله هيٺ ڌرتي اسين پنهنجي مرشد جي چوڻ تي هلون ٿا اسان جي مرشد جي سندي بادشاهي آ هن کي ڪنهن جي بادشاهي جي ضرورت ڪانهي پر اسان پنهنجي ڌرتي کي بچائڻ لاء ٿا چئون جڏهن زرداري پنهنجو گهر ئي نه سنڀاليو سندي زال جو قاتل نه پيدا ڪيئي اهو وري ڇا اسان عوام کي سنڀاليندو 15 سال حڪومت ڪئي اٿس ٻڌائي جوڻس جو قاتل ڪير آ. اسان پنهنجي پاڳاري تي سر ڏينداسون، اسان جا ٻچا سر ڏيندا، اسان جون پوڙها، وڏا، ننڍا، جيڪي عورتن، مردن، اسان سڀ ڪراچي تڪ وينداسون. اسان هن کي ڪونه اسين هن زرداري جي پٽ کي اسين ڪونه ڪرڻ ڏينداسون، جا اسين رهنداسون جا اهي هوندا. اسان چاهيون ٿا ته اسان کي پنهنجو پاڳارو جيڪو حڪم ڏيندو ائين ڪنداسون. اسان جو پاڳارو جنهن زيارت دعوت تي وڃي ٿو اهو ائين ئي چئي ٿو ته فوج جي لاء دعا گهرو. اسان هر وقت نماز فجر پڙهي اڳ ۾ فوج لاء دعا گهرندا آهيون. پوء پنهنجي ٻچن جي لاء دعا گهرندا آهيون. هي فوج ۽ هن سڀني ڇو نٿا اسان پاڪستان جو انصاف ڪن. 15 سال قاتل عورت جي پٺيان لڳ لڳا پيا آهن اها عورت نه ظاهر ٿي آهي. اهي ڇا ملڪ هلائيندا. هنن اولاد هن جي کي خبر ڪانهي ڪا ته اسان جي ماء جو قاتل ڪير آهي. اڳ ۾ پنهنجي ماء جو قاتل ڪڍن پوء اسان سان ڳالهائين. مهرباني ڪري اسان کي هي نامنظور آهي اليڪشن. اسان ڪڏهن اليڪشن هي ڪامياب ڪر اسان ڪونه اسان کي قبول ناهي. سانگهڙ ۾ پي پي آهي ڪٿي اسان کي ڏيکارين ته سهي. سانگهڙ ۾ پي پي آهي ڪٿي؟ هڪڙو ٻچو به پي پي جو ڪانهي، اسان حرن جي سانگهڙ آ. لڏن مان خبرون اينديون هيون ته سانگهڙ پير پاڳاري جو اباڻو ملڪ آ. هي پير پاڳاري جو اباڻو ملڪ آ، هن کي اسين سانگهڙ کي نه وڃائڻ ڏينداسين.